Bonjour, aujourd'hui nous allons travailler sur la compréhension écrite et la lecture. اليوم شغلنا راح يكون على موضوعين القراءة وفهم المقروء. نقيتلكم هالفقرة اللي موضوعها سي كوا لا تريبي، شو هي المجموعات اللي بتعتمد على اللباس وعلى الستايل. بدي أبلش أول إشي بشرح هذا الدرس، بعدين بدي أرجع أعيد القراءة وإن شاء الله بيكون الموضوع واضح. C'est quoi la tribu? En France, dans les grandes villes, بفرنسا بالمدن الكبيرة, des groupes d'ados se regroupent en fonction في مجموعات من الشباب بيعملوا مجموعات لإلهم تعتمد على leur style vestimentaire, style الملابس تبعهم, leur goût, ذوقهم, la musique qu'ils écoutent, الموسيقى اللي بيسمعوها, et les loisirs qu'ils aiment. والهوايات اللي بيمارسوها واللي بحبوها. Voici les tribus urbaines à la mode aujourd'hui. خلينا نتفرج على بعض من هدول les tribus اللي حسب اللي على الموضة بهذه الأيام. في عنا 5 tribus اللي هم les hipsters, les cosplayers, les skaters, les greeks et les gothiques. نبلش نقرأ عن واحدة واحدة. في عنا مثال عن شاب أو صبية بفرجينا كيف الستيل تبعهم ومنهم نفهم كيف كل واحدة منهم. نبلش بليز هيبستر. كم ماتيو مثل ماتيو. إلزام لشميز آ كارو كتير بحبوا يلبسوا القمصان الكارو. لجينز سيغي وبنطلونات الجينز الضيقة. إلي شابو والطواقي. إلز أدور لا ميوزيك أندي. كتير بحبوا الموسيقى الهندية. كوم مانو لي كوسبلاير مثل مانو. إل سون فان دو مانجا اي دو بي دي. هم فانز للمانجا ولا البي دي او اللي هي البوم ديسينيه يعني القصص المصورة. إل بورت سوفون دي تينو اكسنتريك انسبيري دو سيت انفيرس. بيلبسوا دايما ملابس غريبة مستوحاة من العالم اللي موجود. ليسكاتير كوم توما مثل توما. إل سون فو دو سكيت. مولوعين أو منجنين أو عشقانين للسكيت. لور ستيل إي براتيك. ملابسهم عملية ومريحة. إل أغريابل ولطيفة مهضومة. أن بونتالون لارج. بنطلون واسع. أن سويت والبلوزة. إن كاسكيت طاقية. إي دي باسكيت وبوت رياضة تبع الباسكيت. إلزم أوسي لا ميوزيك كتير بحبوا الموسيقى سيغتو لو روك أكتر إشي موسيقى الروك إلو هيب هوب وموسيقى الهيب هوب. ليجيك كوم كارلو مثل كارلو. إل سون باسيوني دو نوفيل تكنولوجي كتير هم بحبوا التكنولوجيا. إل سون ميم أكرو بارفوا ببعض الأحيان هم بيكونوا مدمنين عليها بارفوا بعض الأحيان وأكرو يعني متعلقين فيها كتير. Ils aiment aussi beaucoup la musique. كتير بحبوا الموسيقى. Ils portent souvent des t-shirts originaux avec des logos ou des messages. بيلبسوا t-shirt لبراند نيمز في عليها اللوجو تبعها أو مسج معينة. Les gothiques comme Chloé مثل هالصبية اللي اسمها كلوي. Ils aiment les couleurs sombres بحبوا الألوان الغامقة. Et les vêtements noirs وأكتر إشي الملابس اللي لونها أسود. Ils portent aussi beaucoup d'accessoires. كتير بيلبسوا accessories. Comme des bracelets et des gants. مثل الأساور والكفوف. Ils aiment le rock et le rock gothique. بحبوا كتير أنواع الموسيقى الروك والروك غوتيك. خلينا هلا نمرق شوي على القراءة بشكل أبطأ شوي. نرجع للدرس من البداية. mag.com Point, يعني نقطة. C'est quoi la tribu? En France, dans les grandes villes, des groupes d'ados se regroupent en fonction de leur style vestimentaire, leur goût, la musique qu'ils écoutent et les loisirs qu'ils aiment. Voici les tribus urbaines à la mode aujourd'hui. Les hipsters.
comme Mathieu. Ils aiment les chemises à carreaux, les jeans serrés et les chapeaux. Ils adorent la musique indie. Les cosplayers, comme Manon. Ils sont fans de manga et de BD. Ils portent souvent des tenues excentriques inspirées de cet univers. Les skateurs, comme Thomas. Ils sont fous de skate. Leur style est pratique et agréable. Un pantalon large, un sweat, une casquette et des baskets. Ils aiment aussi la musique, surtout le rock et le hip-hop. Les geeks, comme Carlo, ils sont passionnés de nouvelles technologies. Ils sont même accros parfois. Ils aiment aussi beaucoup la musique. Ils portent souvent des t-shirts originaux avec des logos ou des messages. Les gothiques, comme Chloé, ils aiment les couleurs sombres et les vêtements noirs. Ils portent aussi beaucoup d'accessoires comme des bracelets et des gants. Ils aiment le rock et le rock gothique. Merci beaucoup et bonne journée. يعطيكم ألف عافية وشكرا لكم.